دروت ءُ دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، شما زان ات کہ ما وتی یوٹیوب چینل ءِ تہا ہسٹری میکر ءِ تہا انٹرویوز ہم کہ ریکارڈ کنیں، شمئے دیما کاریں، لبزانکی جیڑہانی سرا، لبزانکی سرحالانی سرا گپ ءُ تران کنیں۔ مرچی من یک شعری گالبندے سہل ممتنع ءَ شمئے دیما پجار کنائیناں کہ سہل ممتنع چی؟ سہل ممتنع چون آئیا یک شعری گالبندے کہ آ کارمرز کنگ بی، او سہل ءِ مانا ہرزان و ممتنع ءِ مانا رد کنگ، مکن کنگ و گران۔ شما حیران بے کہ مطلب ایشانی یک جاگہی چون بیت، ارزان و گران۔ بلے چونکہ یک شعری گالبندے، چہ عربی ءَ چہ فارسی ءَ آہانی ہم ایکر اثر بوتا و بلوچی ءَ ہم کارمرز کنگ بی، اردو ءِ تہا باز کارمرز کنگ بوتا۔ او ایشی تہا ما اگاں ایشی بگیشیناں تا اے وڑا گیشینت کت کناں کہ ایشی تہا شعر ہمینچو سادگ بی، ہمینچو ہرزان بی کہ آئی ءَ چد و پد کہ استیں نثر کنگ ءِ یا ردانک کنگ ءِ گنجائش پشت نہ کپی۔ اگاں ہمے شعر ءَ تو ردانک ءِ وڑا بوان ئے، آ گندگ ءَ یک ردانکے۔ بلے اے شعر ءِ کہ استیں یک حسابے ءَ تو گوشت کن ئے کہ زیبائی ایں کہ آ شعر ءِ توکا کارمرز کنگ بی۔ آ انچوشیں کسانیں بحرانی سرا گیشتر نبشتہ کنگ بی۔ اے نہ کہ مزنیں بحرانی سرا نبشتہ نہ کنگ نہ بی، بلے ایش کہ کسانیں بحرانی سرا گیشتر آ نویسگ بی و مئے بازیں شاعراں کارمرز کتا۔ و انچو گوشنت کہ ایشی تہا شعر انچوش سادگ بی کہ چد و پد ایشی ءَ کہ استیں دگہ ردانک کنگ ءِ یا نثر ءِ تہا آرگ ءِ گنجائش پشت نہ کپی، پرچا گندگ ءَ اے شعر وت کہ استیں ہمینچو سادگ و ہرزان انت۔ بلے اگاں کسے بلوٹیت کہ ما ہمیشی ہمے وڑا نبشتہ کنگ بلوٹاں تو آئی ءِ واستہ نویسگ یا نبشتہ کنگ سک باز گران بیت۔ اردو ءِ تہا ایشی ءِ مثال درور سک باز ایں۔ مومن خان مومن ءِ یک شعرے کہ تم میرے پاس ہوتے ہو گویا جب کوئی دوسرا نہیں ہوتا۔ و گوشنت کہ اے شعر ءِ ہاترا غالب ءَ گوشتگ کہ منی دیوان ءَ، شعری دیوان ءَ بزور و منا اے شعر ءَ منا بدے۔ آئی ءَ ہمچو شعر دوست بوتا، ایشی ءِ کہ استیں ہما کلام ءِ موضوع اردو ءِ توکا گوشنت، ہمینچو مطلب زیبائی ایشی ءِ توکا مانے۔ مرچی من کہ استیں بلوچی ءِ وھدے کہ درور ءَ دئیگ لوٹاں، دو شعری وھدی منی مجگا ترگا ایں، یکے بشیر بیدار ءِ غزلے ءِ شعرے و دومی واجہ مبارک قاضی ءِ شعرے کہ ما اشاناں سہل ممتنع ءِ آدینکا چاریں کہ اے چنچو سمپل آں، سادگ آں و پدا چنچو گران آں اے شعر۔ اگاں اشاناں تو مانوی و بزانتی دروشما اشاناں چارے تو اے شعر چنچو یک جہلانکیں معنی داراں۔ بشیر بیدار ءِ یک شعرے کہ ہا آئی ءِ گوربام کتاب ءَ چاپ بوتا و ہمے شعر ءِ سرا بگندے 1990 ءِ زمانگ ءَ گپ و باوستے ہم بندات کنگ بوتا و نبیسگ ہم بوتا کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ گندگا اے شعر باز سادگ ایں کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا و ایشی توکا زر و تیاب دو کہ استیں مزنیں چیزاں، یکے تیاب ایں، یکے زر ایں۔ و اگاں ما بچاریں آ زمانگ ءَ ہم مردماں انچو گوشنت کہ شعر ءِ سرا تعرض و اعتراض جتا کہ وھدے کہ شاعر وت تیاب ءَ اوشتاتا، آ گڑا پرچا اے گپ ءَ گوشی کہ مان داتگوں، من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا، یا کہ یک مزنیں میلے اگاں سواریں دریا ءِ گبا اوشتاتا و آ گوشی کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ چونی آ وت چہ تیاب ءَ پیداکیں و اے زمانہ کہ اے گپ ءَ جنگ ءَ ایں، آ ہم کہ استیں مردماں جیڑگ پرمائے کہ یک مردمے وت تیاب ءَ اوشتاتا، گڑا آ چون اے گپ ءَ جت کت کن کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ بلے وہدے کہ ما اے شعر ءَ گوں ہورت نگاہی ءَ چاریں، گڑا ما چاریں کہ نہ، اے شعر ءِ ہیال، شاعر ءِ جیڑگ چوشیں ارزانیں جیڑگے نہ ایں کہ آ اے گپ ءَ گوشگ ءَ ایں کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا، تیاب ءَ اوشتاتا۔ وہدے کہ ما ایشی ءَ جہلانک ءَ چاریں، گڑا ما زانت کت کنیں کہ ادا شاعر ءِ ہما دیدانک، ہما ہیال، آ کہ استیں کسانیں ہیالے نہ ایں، آئی ءِ ویژن، آئی ءِ دیدانک سک باز مزن ایں۔ آ اے زر ءِ آ دیم ءِ تیاب ءَ چارگ ءَ ایں۔ آ اے مصیبت ءَ، اے جنجال ءَ، اے دریا ءِ توکا مان دئیگ ءِ آئی ءِ مول و مراد ہم ہمش ایں کہ ما دریا ءِ ہا تیاب ءَ برواں کہ ہا تیاب ءَ ہما شاعر ءَ وتی نشانگ و چیدگ ہمودا ایر کتا۔ تو بچار نوں اے شعر چنچو مزن بو۔ گندگ ءَ اے شعر سک سادگیں و عام شعرے ات، بلے اگاں ما ایشرا جیڑگ ءِ تہا بوتیں و سہل ممتنع ءِ کالب ءِ تہا ایر کت تو اے شعر ءِ قد و بستار سک باز مزن بو۔ و اگاں عام مردمے ہلباریں یک شاعرے یا کہ نودربرے اگاں نبیسگ بلوٹی، آ بلکیں ہمے وڑا سمپل و سادہ نبشتہ کت کنت، بلے آئی ءَ کہ استیں اے ہیال ءِ جہلانکی ءَ آ وڑا آورت کت نہ کنت، چو کہ بشیر بیدار ءَ آورتا۔ انچو مبارک قاضی ءِ یک غزلے باز مشہور بوتا، سادہ ایں، بالکل سادگیں، سمپل ایں، آ نمیرانی نور خان بیزنجو ءَ گوشتا کہ اگاں دل پہ ماہیں گلام ایل کن، آئی ءِ مقطع ایں ہمے شعر ءِ کہ من شمئے دیما گوشگی لوٹاں کہ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپا، ہدا ءِ گلیں قدرتاں سیل کن۔ ایشی توکا دو گال، دو لبزانی بابت ءَ بجیڑے، یکے تیاب، دومی قدرت۔ نوں ادا کہ استیں، اگاں تو ایشی ردانک یا نثر چیا بیارے، بالکل سادگیں، انچو عام پہمیں شعرے کہ بچار قاضی، او قاضی شاعر بزاں تیاب ءِ دپا نشتہ و خدائے گلیں قدرتاں سیل کنگ ءَ۔ بلے اگاں تو ایشی ءَ سہل ممتنع ءِ کالب ءِ توکا ایر کنے، ترا الما جیڑگ پرمائے کہ خدائے گلیں قدرت چی آں؟ ادا شعر ءِ مزنی ہمدا چہ بندات بی کہ ترا جیڑگ پرمائے کہ ادا خدائے گلیں قدرت چی آں؟ آیا ادا خدائے گلیں قدرت ہمے نیلیں زر ءِ چولاں کہ آ کاینت تیاب ءَ و پدا واتر باں، اے زیباہیں ندارگے خدائے گلیں قدرتاں کہ ہمے تیاب ءِ چول کہ تیاب ءَ کایاں، آ ہچ رنگ ءَ دلپروش نہ باں و پدا واتر باں، پدا کایاں، پدا رواں، پدا کایاں۔ یک ندارگے شعر ءِ و ایش انت کہ خدائے گلیں اے قدرتے کہ اے تیاب، اے زر، اے چول دلپروش بوگ ءَ نہ روگ ءُ آیگ ءَ۔ دگہ یک معنی اے تو آئی ءِ ہما ندارگ ءَ کہ تو چارے، یہ گوناپ ءَ چارے، شعر ءِ تہا گوناپ کشی ءَ شاعرے ءَ چارے کہ آ قدرت ءَ چون کہ استیں ظاہر کنگ لوٹی کہ لہتے زیباہیں مرگاں کہ استیں نشتگاں دریا ءِ لمبا، تیاب ءَ نشتگاں، ہاں، یکے دومی ءَ گوں مہر کنگ ءَ ہاں، یکے دومی ءَ گوں نزیکاں وشیں توارے آہانی نیمگ ءَ چہ پیداکیں۔ او لہتے مرگاں بال کنگ ءَ ہاں، روگ ءَ ہاں۔ او یک زیبائیں کاڑے، اگاں تو دومی نیمگ ءَ چارے کہ آئی ءِ شار کہ کشانے ہو تیاب ءِ لمبا میزان میزان ءَ روگ ءَ ایں۔ یا ہمے موسم ایں کہ دریا ءِ سرا تو دور ءَ دیست کت کنے کہ گوشے جمبراں لہتے چست بوتگاں و ہا زیبا ہاں۔ نوں تو ایشی ءَ ہمینچو مانا ءِ نیمگ ءَ بہ برئے، ایشی ءَ ہمینچو شایگان بوت کت کن کہ اے شعر ءِ قد ءَ ہمینچو رند ءَ کہ تو جیڑئے، اے شعر ءِ قد ءَ مزن کن۔ گوشگ ءِ مول ءُ مراد اش انت کہ سہل ممتنع اصل ءَ ایشی ءَ گوشن کہ گندگ ءَ آ بالکل سہل ایں، آسان ایں، بلے ایش انت کہ وہدے کہ تو آئی ءَ چست کنے، اے بابت ءَ جیڑگ ءَ لگے، تو زانت کت کنے کہ ایشی ءِ تہا چنچو جہلانکی، چنچو ہیال است انت۔ اے وڑیں شعر دگہ زبانانی شاعری ءِ توکا باز است انت، بلے مئے بلوچی شاعری اے وڑیں سہل ممتنع ءِ شعراں چہ سرریچ انت۔ اگاں شما بجیڑے، بچارے، مئے نوکیں پدریچ ءِ شاعری بہ بی، مئے سینئریں شاعر بہ باں، تو اگاں ما شوہاز بکنیں تو آہانی تہا سہل ممتنع ءِ چوشیں بازیں شعر مارا گندگا کہ گندگا سادگاں، بلے اگاں آہانی ہیال ءَ تو روئے، آہانی جہلانکی ءَ روئے، تا باز جہلانکاں، باز مزنیں شعراں۔ مرچی ہاترا شرپمنداں ہمینچو بس انت۔ او اگاں شما جیڑت کہ اے وڑیں سرحال پہ مئے بلوچی ءَ، پہ مئے شاعری ءَ، پہ مئے لبزانک ءَ پائدگ دات کت کناں، تا مارا الما کمنٹ بکنے۔ او مئے اے چینل ءَ اگاں شما دنیگت ءَ سبسکرائب نہ کتا تو اشی الما سبسکرائب بکنے۔ او مارا راہشونی بدیت کہ ما کجام کجام سرحالانی سرا گیشتر گپ جت کت کنیں کہ ہا مئے لبزانک ءَ پائدگ بدیاں۔ شما مئے وہدے چینل ءَ چارے تا اے وڑیں بازیں بنگپ و سرحال استاں کہ ما آنی سرا ہبر کتا آناں دیم آرگا ایں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی آمندے میار باہوٹ ات۔ History maker Balochi.